ڪهاڻي، لاري! شل نه ڪنهن کي لاريء جو سفر پلئه پوي. هڪ گرمي، ٻيو گهٽ، مٿان وري ماڻهن جي پيهه پيهان، دانهون پئي پيون، او لاريء وارا يار، هل ساهه ٿو نڪري. ماڻهوء مٿان ماڻهو، پگهر پئي وهيو. لاريء جي ڇت تي به ماڻهو هئا. صوبيدار صاحب اڃا ڪونه آيو هو. خدا خدا ڪري هو صاحب تشريف فرما ٿيو ۽ ماڻهن جي پيٽ ۾ ساهه پيو. لاري هلي، ڪجهه هوا لڳي، لوڏن تي ڪجهه خلاصائي به ٿي. باقي مٽيء جا به ڪڪر هئا، ناسون ئي ڀرجي ويون. اڳئين خاني ۾ ويهڻ به ڏاڍو شرف وارو آهي. پويان خانا گهٽ درجي وارن لاء آهن. سڀڪو پيو چاهي ته مان اڳي هجان، پوء کڻي پيٽرول جي دٻي تي ئي ويهجي. جي ڪنهن واقفڪار کي اڳيان جاء ملي وئي ته پٺيان ويٺل جو ڪنڌ شرم کان هيٺ ٿيو وڃي. ڪو ته ڦڪائي کان چوندو، ڇا ڪجي يار، مڙئي مسافري ته ڪرڻي آهي، تون ته ٿئين زور، ائين شرم کي پرچايون ڇڏين. غريب ته پاڻهي وڃي پٺيان ويهن. آفيسر ته هڪ چوري، ٻيو سينا زوري. اڳيان جاء نه ملين ته مشيرنامو ٺاهين. ڀاڙو ته سندن سالا به ڪونه ڏين. لاريون پراڻيون، رستا آلو نور، ائين پي لڏن، جيئن ڪجاوا. پاسا پيا ڀڄن، آنڊا وات ۾ اچون وڃن. چيڪلي واري چين چين به هلي اچي. هيٺيائين ۽ مٿيائين تي ائين پئي لڏي ۽ لمي، جيئن ڍڪي زائفان. اڌ ڊزن معتبر بيگر ۾ کنيون هلي. باقي بيمار سيمار، زائفون ۽ ٻار ڇڏيندي هلي. پيٽ ڀريائي، پاسينگر ٽيڻا، ڀاڙا ٻيڻا. لارين وارا ڍئجي پيا آهن. ماڻهن کي سهولتون ڏين ڇو؟ رهائي پکائي وارا آهن، ڪڙي ڪاموري سان رسائي اٿن، باقي ڪاڻ ڪنهن جي ڪڍن؟ اسان جو پهريون پگهر ويو سڪي، جهولي اچي ورايو. جنسي باهه ٿي ٻري. ڄڻ ته کوري مان ڄر ٿي نڪتي. ڪن ٿي سڙيا. خشڪيء اچي کنيو، چمڙي ٿي ٽڙڪي. پاڻيء لاء ساهه ٿي نڪتو. ڳيت نه آئي. نڙيء ۾ ڄڻ کڙا ۽ ڀتر ٿي کڙڪيا. جھاڪن ۽ جھوٻن آنڊا اکيڙي وڌا. خبر تڏهن پئي جو لاري چيڪٽ ڪري بيهي رهي. شل نه ڪنهن سان اهڙي ٿئي. پنچر ٿي چڪو هو. سو به سڃ ۾. هڪ جھولي جو لڳاتار حملو، ٻيو ڪلر جي تپش. توبه الله ڏي بندو سهي، وڻ نه ٽڻ، ڪانء جي ٿي اک نڪتي. جهولو به سمنڊ جي لهرن وانگر پوٺي تان ڪڙڪاٽ ڪندو ٿي آيو. سرڪار ويچاريء جو ڏوهه ڪهڙو؟ لوڪل بورڊ جي هڪ ميمبر صاحب چيو. وڻن جو خرچ به منظور ٿيل آهي، پهريدار به رکيل آهن، اسان کي پنهنجي بورڊ کان ڪا شڪايت ڪانهي. هنن ته پنهنجي فرض ادائي ڪري ڇڏي هئي، باقي رهي اسان سان تعدي، سا ته اسان جي اعمالن جي شامت هئي. پر يار، جي ٿا هٿ پير هڻي ڪو ممڻ مچايون ته موچڙا ٿا کائون. چئي، اوهين ته ڪي ڦڏائي آهيو. چڱو سائين، پر اهي الزام به ڪيسيتائين؟ موچڙا به ڪيسيتائين؟ نيٺ ته ديڳ تپندي، نيٺ ته اسان جو وارو به ايندو، نيٺ ته ڪاري ڏاند جا مالڪ به ايندا. ٽيهه ئي راتيون ڪو چور جون ڪونه آهن. اوهان جي به اڻٽيهه ئي آهي. دکي دکي، نيٺ ٻري ٻري، رجهي رجهي، نيٺ ٻڙڪي، هلڪي سلڪي ٻاڦ به جبل ڦاڙيون وجهي. جهولي لڱن ۾ چوچڙي وجهي ڇڏي. سج جنسي ساڙيو ٿي. نه ڪا اوٽ نه ڪو اجهو، لاريء جي پاڇي ۾ سوڙها ٿياسون. ڪن ته ويچارن هڪٻئي کي ٿي ئي اوٽ بڻايو. شڪر جو ڪڙيو ويجهو هو. پاڻي پي پيٽ ٿي ڦاٽو. پر اڃ لهي ئي ڪونه. مس وڃي ڦٽيل پير جي ملم پٽي ٿي ۽ اسان جي اميدن جو مرڪز نعرو هڻي اڳتي وڌيو. هڪ گرمي، ٻيو پاڻيء جو اوٻر، ساهه جون نليون ڪم ئي نه ڪن. هوا ۾ ڄڻ ته آڪسيجن هئي ئي ڪانه. ملڪ پاڻي ئي پاڻي، کارو، ڪلراٺو پاڻي. ڳوٺ جهڙا ٻيٽ، زمينن جو ته منهن ئي ڪارو ٿي ويو هو. رڳو ڪي ڪي ٽڪر رتل هئا، باقي سڀ ٻاڙو. ڪنگ ڳچون ڪڍيون ويٺا هئا. سيڪ ته نه هو، بس سيلاب هو. ڪميون پئي رستي تي آيون ويون. ابا خبر تڏهن پئي، جڏهن هڪ ٻارڙو ڪوڻيون هٿ ۾ ڪيون، رستي جي هن ڀر ڀڳو. لاري به سرراٽ ڪندي ٿي وئي. بريڪ ته مورڳو هئس ڪونه. پتو تڏهن پيو جو شپڪو ٿيو. اڀم ويچارو اڏامندو، بولاٽيون کائيندو وڃي پاڻيء ۾ ڪريو. لاريء وارو لاپرواهيء سان ڌوڪيندو ويو، ڄڻ ته ڪجهه ٿيو ئي ڪونه. صوبيدار ڏٺو ته ٻوهڻي ٿي وڃي، سو ڪچون گاريون ڏئي لاريء کي موٽايائين. ٻارڙو صفا بڙ ٻٺ لڳو پيو هو. پر سرڪار کي ان جو الڪو ڪو نه هو. موئو ته سودو هٿئون سڻڀو ٿيندو. ڇا جي اسپتال، ڇا جو علاج؟ باقي مشيرنامي جي وٺ وٺان لڳي وئي. گار جي رئي پئي پئي. لاريء وارن سان ڪن ڦسڙاٽ به هلي آئي. مشيرن کان زوريء صحيحون ورتيون ويون. سڀ ڪو پيو ڊڄي. چوي، ڪورٽن جا رولڙا ڪي سٿرا ڪو نه آهن. پوليس سان ڦٽائڻ به چڱو نه. ڪوڙيون سچون صحيحون ڏنيون ويون. ڪلاڪ لڳي ويا. ٻارڙو پيو رهيو. سندس ماء پيء اچي ويا. ويچارن ڪيهون ٿي ڪيون. گاريون انهن کي به مليون. دڙڪا دهمان، ڏاڙهي پٽ. ويچارن صوبيدارن کي پلاند وڌا، چي اسان کي ٿاڻي تي نه رول، اسپتال ۾ ٿاٻا نه کاراء. اسين غريب ٻچڙي وال. ڊاڪٽرن ۽ ڪمپائونڊرن کي منهن ڏيڻ جي سگهه ڪانه اٿئون. هڙ به ڦرايائون، پڪي به ڪانه ملي. اسان جي ٻچي جو لاش نه رولائي. بچي ويو ته واهه واهه، نه ته کٽي اسان جي قسمت. ڪوٽن جا ڀاڙا خرچ ڪٿان آڻينداسون؟ ششدار ۽ نائڪ جو وات مٺو ڪرائڻ جي وسعت ڪانه اٿئون. ماجريٽ به ڏائڻ لڳا ويٺا آهن. اسين مسڪين ڏتڙجي وينداسين. اڀو ٿي وڏيرو وچ ۾ پيو. انهن سان به ڪن ڦسڙاٽ ٿي، ريڙهه پيڙهه ٿي. نيٺ صوبيدار صاحب آنا ڪاني ڪندي ٻئي ڌريون ڦري اچي لاريء ۾ جاء نشين ٿيو. الٽو ٿورو به مٿان ٿڦيائين. لاريون ڀڳل، رستا ڦٽل، نه وڻ نه ٽڻ، مٿان مڏي ڪاتيء سان ڪوس هڪ ننڍي نيٽي کان رهيو نه ٿيو، چي، يار وزير وڙ پنهنجا ته به ههڙو ويل! هڪ ڳوٺاڻي سندس هٿ کي وٺي زور ڏنو، چي، زوراور! ڀانڊو نه ڦوڙ. وڏيرا، وزير، واپاري ڳالهه مڙئي ڳنڍي پئي اٿئي. ائين چئي کڻي اک ڀڳائين. ڳوٺاڻا ته تهه تائين پهچي رهيا هئا. لچائي جا بکيا تيزيء سان اڊڙي رهيا هئا. سڀني کي وات ۾ مڱ، گونگو پاڻي نيٺ ٻوڙي. مان مشڪي ويٺس. سج لهڻ وارو هو. اچي هڪ ڳوٺڙي کي اوڏو ٿياسون. ڪتا به ڪافي دلير ٿين ٿا. هاٿيء جيڏي لاريء تي ٽٽي پيا. ڪن ته منهن ۾ چڪ وجهڻ جي ڪوشش ڪيس. شابس هجي ڪتن کي. ڀونڪي ڀونڪي ڪيڏو نه سبق ٿا ڏين. ننڍڙا ٻارڙا آواز ڪندا اڪير مان ڀڄندا آيا. ڪي اگهاڙا، ڪي رڳي چولڙن ۾ ڀرسان اچي مٿن تي هٿ رکي بيهي رهيا. ڪي وري چولڙن جي پلون کي هيٺ مٿي ڪري لوڏڻ لڳا. مردن ۽ زائفن ڪم ڪرڻ کڻي بند ڪيو. ڪن ته ويٺي ئي ڪر کڻي نهاريو. پوڙهين مٿي ڏي هٿ ورائي رئي کي اڳڀرو ڪيو. ننڍين نظرون چورائي پئي نهاريو. ڪي ته بيباڪ ٿي دوناليون سامهون ڪري بم جهلي بيٺيون رهيون. ڇا جي هٻڪ، ڇا جا حجاب؟ ڪير ٿو ڪنهن کي سڃاڻي؟ هت حياتي جا اهڃاڻ جهلڪي ڏئي رهيا هئا. مٽيء مان ۽ ٻوٽن مان سرهاڻ ٿي آئي. انهن قديم سنڌين جي، جي هزار سالن کان مهراڻ جي ماٿريء ۾ لوڙائو ڳائيندا، نڙ وڄائيندا، ڌمال هڻندا، هوج مالو نچندا، ڳاڙهي ڳئون پاليندا ٿي آيا. صدين کان هنن پئي اپايو ۽ نپايو. کين سڀ گر ياد هئا. جھار، جھرڪي، سوئر، سهي، ڦورو لٽيري کي ڄاڻيندا سڃاڻيندا هئا. وٽن کانڀاڻيون هيون، ڏڦا هئا، ڪهاڙيون هيون، ساوا ساوا کيت هيج مان پئي لڏيا ۽ لميا. مخلوق جو خالق اڳيان لاڏ ۽ ناز، ڳوٺاڻن جي ڪاميابيء جي پڪي ۽ پختي نشاني. هو ته پشتان پشت اپائيندا هئا. ڀلا ڪير هوندو جو اپائيندڙ کي مٽائيندو؟ اجايو کل خراب ڪندو، مٿو ڦوڙيندو. هي ته آب حيات جا چشما هئا، جتان سڀني سرڪون ٿي ڀريون. جي انهن کي سڪائينداسين، پاڻ نرهه ٿيندا. هو ته خالق آهن، مخلوق وارا، محنت جا مالڪ. انهن کي ڪپڻ وارو ڳاٽي ڀر ڪرندو، مڻڪو ٽٽي پوندس، چپ لڙڪي ايندس. وڻ جون پاڙون آهن. اتر جي گهٽ ۽ هوا بنهه بند، هڪ مٽي، ٻيو پگهر، بدن ۾ ڪسمرو ۽ چڪ چڪ، لاري بيٺي ته هلڻ جو نانء نه وٺي، مٿان مڇرن جو حملو. اصل روڙي کڻي رک. ڳوٺاڻن پاڻيء جا وٽا ڀري ڀري پياريا. مڇرن کي ته ٽاري نه ٿي سگهيا. لاري ڪري گذاري. انڌ جي گهوڙي تي سوار، اکيون ٻوٽي، بوجهه کڻندي، حرام ستيندي، پرائو پگهر ڪڍندي، ڌوڙ اڏائيندي، انڌي مک وانگر، واء مٿي ۾ وجهي، ٻوهي ۾ پئي. پنهنجي ئي بار هيٺ ڪنجهڻ لڳي. سڀ ڪنهن کي ساڙ، اندر ۾ اڌما، اکين ۾ الا. سندس ئي اٿاريل ڌوڙ، باهه جو ڀڀڙ بڻجي کيس وڪوڙي ويئي. دريون بند ٿي ويس. متيون منجهي ويس. پوء ته ڇتي ٿي پئي. تيئن وٺي تک ڪيائين. وئي چٿيندي ۽ چڀيندي. ڀڀڙ ويو وڌندو. سندس ڊگهي رسي تيزيء سان ننڍي ٿيندي ويئي. گهگهه اونداهي، حال بڇڙا، منهن ۾ ڌوڙ، لڱ لڱ ٿي ڏکيو. پر اچي گهر ڀيڙا ٿياسون. ته ڏاکڙا ئي لهي ويا. صبر جو ڦل مٺو، رضا ٿي راضي. پر سڀاڻي ساڳي لاريء ۾ موٽڻو هئم. منهنجو ته هينئون کاڄي ويو. باهه وٺي ويم. ڀانيم ته انهيء صبر ۽ رضا کي ڳٿڙ کان وٺي وڍي، ڪٽي، چوري کڻي کڙين هيٺان چيڀاٽي ڇڏيان. رڳن ۾ چوچڙيون ٿي دکيون. لٽا لاهي، لنگوٽ ٻڌي، ميٽ ٿڦي، کوهه تي آيس. نار ڦيٿي وانگر ٿي ڦريو. خالي لوٽيون ٻڏي ٻڏي ڀرتو ٿي ٿي نڪتيون. حرام جو همت هارين، مالهه ۾ ٻڌجي، پاڻ ۾. گڏجي قرب سان اڳتي وڌيون. ٽمٽار ٿي، طاقت وٺي، مٿي اڀريون. هڪ ئي نالي ۾ کڻي پنهنجون سڀ قوتون وڌائون. اوجل، شفاف پاڻي اڳتي وڌي سڄي کيڙيء تي ڇانئجي ويو. ڀينڊ ۽ ڦوڙ ڳري پهه ٿي ويا. لس ئي لس ٿي وئي. وٺي گل ڦل ٽڙيا. چوڌاري سڳنڌ ۽ سرهاڻ ٿي وئي. سڀني لاء هڪ جهڙي، هڪ جيتري.